عزیز سلام. امروز شما رو یه جایی بردم شما رو کیف بکنید. سوغات های لشنشایی تو میدی ای پیدا کنید. آقا اما رو بودن راجب سلام ببخشید آقا اما رو بودن راجب این محصول لشنشایی این اسیس ناپلیون این همیشه خب سوغات لشنشایی بازم داریم ای آقا سلام ببخشید اینم سوغات لشنشایی بعد میشین اینم ایسه و الان شیمید برای مراحل ساخت ناپلیون. مراحل ساخت ناپلیون. بای سلام مخلصم. داداش شکر رو ریختم. بله این پودر نشسته. پودر نشسته. اینم آب. اینم آب. باید این ناپلیون حالا برکوبای شما مالورای عزیز این بافت دیگه دیدی این بافت داده بافت فقط لشنشامه خب بیایی بقیه رو بگیری؟ آره آقا بریم بقیه هم بگیریم اینم ترد و خوشمزه با چای بخورید تمام سرتاسر کشور تو اینو پیدا بکنید. سوغات لشنشا نان خشک محلی چیش به دودی انگار لشنشا میرسایی مثلا کوچه بس کوچه های لشنشا میرسایی مزه چطوره مزه؟ بغلاله آقا مزه بغلاله بفهم آقا برای عزیز ما در خدمت شما خدا حرف نه. نانی که بر روی ناپلیون نه این نان به این صورت پخته بفرما داخلش تیل. این باید پخته درسته آقا بله یه دونه رو یه دونه زیر. البته قبلا ناپلیون یه دونه هم وسط داشتی. اصلا این اسم ناپلیون نبود. نان پله‌ای بود. حالا ندام به مرور زمان اون نان وسط حذف بوده. اونم این اسم تبدیل بود ناپلیون. در اصل اسم نان بیشتر پله‌ای. بدانی نیست. بله استدلال بابا توجیه استدلال. اینم که خلاصه آدرسش هم که آقا این آدرس قشنگ آل بده بغل بانک رفاه آدرس زیبا 50 سال سابقه داره. 50 سال سابقه کار ای بگی بجور بگی سوغات لشنشا شیرینی سنتی سوغات لشنشا ما در خدمت شما